وفاقی کابینہ ءِ ریکو ڈک منصوبہ ءِ گڈی ڈیل ءِ دستخط کنگ ءِ منظوری۔ سردار اختر مینگل ءَ اشارہ داتگ کہ آ وفاقی حکومت ءَ یلہ دیاں۔ تربت ءَ بمب تراک، وڈھ ءَ تشدد کتگیں لاش، پنجگور ءَ تیرگواری ءَ مردمے جنگ بوتگ۔ اش انت سرحال، مناں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 15 تاریخ ءُ روچ چارشنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ وفاقی کابینہ ءَ ریکو ڈک منصوبہ ءِ گڈی ڈیل ءِ دستخط کنگ ءِ منظوری داتگ۔ جارانک ءِ ردا مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ وفاقی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ ہمے فیصلہ کنگ بوتگاں۔ وفاقی کابینہ ءَ ریکو ڈک منصوبہ ءِ گڈی ڈیل ءِ سرا دستخط کنگ ءِ منظوری داتگ ءُ 15 دسمبر ءَ ریکو ڈک ءِ ڈیل ءِ گڈی دستخط کنگ باں۔ جارانک ءَ گوشگ بوتگ کہ کابینہ ءَ وزارت پٹرولیم ءُ ایدگہ وزارت ءِ واکدار اجازت داتگاں۔ ریکو ڈک پروجیکٹ فنڈنگ ءِ پلان ءِ ہم توثیق کنگ بوتگ۔ دیوان ءَ بریفنگ دئیگ بوتگ کہ ریکو ڈک پروجیکٹ نوکاری ءِ گڈی کولبندانی بابت ءَ صدارتی ریفرنس جم دئیگ بوتگ۔ سپریم کورٹ ءَ 9 دسمبر ءَ لیکہ دیما آورتگ کہ ریکو ڈک پروجیکٹ ءِ تنظیم نو ءِ عمل صاف ءُ پلگار بوتگ ءُ ہما کولبندانی سرا دستخط بوگی انت، آ قانون ءِ رہبندا ہاں۔ دومی نیمگا مزن وزیر شہباز شریف ءَ ریکو ڈک ءِ بابت ءَ قانون سازی ءِ درگت ءَ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءُ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان فون کتگ ءُ آہانی دلگرانی ءِ ہلاس کنگ ءِ واستہ کابینہ کمیٹی جوڑ کتگ۔ شہباز شریف ءَ حکومت ءِ اتحادی بیسہ داتگ انت کہ آ وتی اتحادیاں یلہ نہ داں ءُ آہانی دلگرانیاں دور کاں۔ سردار اختر مینگل ءَ اشارہ داتگ کہ آ وفاقی حکومت ءَ یلہ دیاں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ حکومت ءَ بوگ یا یلہ دئیگ ءَ شور ءُ سلاہ کنگ ءِ ہاترا بی این پی مینگل ءِ دیوان طلب کتگ۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ دیوان 15 دسمبر ءَ لوٹائینتگ۔ سردار اختر مینگل ءَ سوشل میڈیا ءَ وتی بیان ءَ گوشتگ کہ پارٹی ءِ دیوان ءَ حکومت ءِ یلہ دئیگ ءِ فیصلہ کنگ بیت۔ اے وڑیں رویہ ءَ گوں بلوچستان ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بوت نہ کناں۔ بیگواہیں مردمانی جیڑہ بہ بیت یا مئے وسائلانی، بلوچستان ءِ بابت ءَ کس سنجیدہ نہ انت۔ اگاں حکومت ءَ مئے شکایت ہلاس نہ کت انت گڑا شہباز شریف ءِ حکومت ءَ یلہ دات کنیں۔ تربت ءَ سینما چوک ءَ ایف سی چیک پوسٹ ءِ نزیک ءَ بمب تراکے بوتگ۔ حالانی ردا بمب تراک ءَ یک مردمے ٹپی بوتگ۔ زدگیں مردم اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سیکورٹی فورسز ءَ واقعہ ءِ جاگہ انگراں زرتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ کوئٹہ ءَ دگہ دگہ واقعہاں سئے مردم مرتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ہزار گنجی کلی کمالو ءَ لوگے ءَ گیس ءِ لیکیج ءِ سبب ءَ داؤد ءُ لال محمد ءُ یک جنینے مرتگ۔ دگہ یک واقعہ ءَ پریشر کوکر ءِ ترکگ ءَ یک مردمے مرتگ۔ مرتگیں مردم ءِ نام مقصود شاہ ءُ ولید شاہ انت کہ سرکی روڈ اسماعیل کالونی ءِ جہمنند انت۔ پنجگور ءَ ناشناسیں سلاہ بنداں مردمے تیر جتگ ءُ کشتگ۔ چتکان کالج روڈ ءَ ناشناسیں سلاہ بنداں کہ موٹر سائیکل ءَ سوار بوتگاں، یک مردمے جتگ۔ جنگ بوتگیں مردم ءِ پجار محمد اسماعیل ءُ اللہ ڈتہ بوتگ کہ پنجاب ءِ جہمنند انت۔ لاش ٹیچنگ اسپتال ءَ برگ بوتگ کہ اودا المی کاروائی ءَ پد ایمبولینس ءِ سرا وتی دمگ ءَ دیم دئیگ بوتگ۔ دگہ یک واقعہ ءَ وڈھ ءَ لٹ ءُ کٹ کتگیں لاشے گندگ بوتگ۔ حالانی ردا وڈھ ءَ کماشیں مردمے ءِ لاش دست کپتگ کہ آ سنگ جنگ ءُ کشگ بوتگ۔ آئی ءِ نام محمد افضل ءِ زرک انت۔ جیونی ءِ تیاب دپ کنٹانی ءَ تیل ءِ ڈپو ءِ بن گپتگ۔ آس ءَ کش ءُ گور ءِ ڈپو ہم گپتگاں۔ آس جنریٹر ءِ شارٹ سرکٹ ءِ سبب ءَ چست بوتگ۔ 10 ڈیپو سرجم ءَ ستکگ ءُ 10 ءَ گیش تیل لڈگی بورس ہم ستکگ ءُ پر بوتگ۔ ڈپواں گوں کڈ، تمبو، جنریٹر ءُ ایدگہ سامان ہم ستکگ ءُ پر بوتگاں۔ چمدیستیں شاہدانی گوشگ انت کہ آس جنریٹر ءِ شارٹ سرکٹ ءِ سبب ءَ چست بوتگ۔ گوشگ بیت کہ آس ءِ بن گرگ ءَ کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ بلوچستان ءِ بلدیاتی گچین کاریانی دومی مرحلہ ءَ گوادر میونسپل کمیٹی ءَ حق دو تحریک، پسنی ءَ نوری پینل، اورماڑہ ءَ نوری مہم پینل، جیونی ءَ بی این پی مینگل سوبمند بوتگاں۔ گوادر میونسپل کمیٹی ءَ حق دو تحریک اتحاد ءِ 12 جنین، 12 ورکر، دو اقلیت ءُ بی این پی اتحاد ءِ دو امیدوار سوبمند بوتگ۔ خضدار ءَ بلدیاتی گچین کاری ءِ دومی مرحلہ ءَ میونسپل کارپوریشن ءَ سئے گلانی اتحاد، نیشنل پارٹی، جمعیت علماء اسلام، بی این پی مینگل درستاں دیما ہاں۔ میونسپل کارپوریشن ءَ جنینانی سیٹ نیشنل پارٹی ءَ سئے، جمعیت علماء اسلام ءَ دو، بی این پی مینگل ءَ سئے، بی اے پی ءَ چار ءُ پیپلز پارٹی ءِ امیدوار سوبمند بوتگاں۔ بلوچستان حکومت مالی بحران ءِ آماچ ایں، کارداراں ہم پگار دات نہ کن۔ ہالانی ردا بلوچستان ءَ چہ وفاق ءَ این ایف سی ایوارڈ ءِ ردا رستگیں 30 ارب کلدار کم رستہ، چریشی ءَ صوبہ ءِ مالی بحران گیش بوتگاں۔ اگاں وفاقی حکومت بلوچستان ءِ ٹیکساں گہتر مہ کن، بلوچستان حکومت کارداراں پگار ہم دات نہ کن۔ بنشون ءِ ردا بلوچستان ءَ اے سال ءَ داں نومبر 2022 ءَ چہ وفاقی حکومت ءِ نیمگ ءَ 131 ارب رسگی بوتہ، بلے انگت ءَ صوبہ ءَ بس 101 ارب کلدار رستہ۔ ہمے وڑا گوستگیں مالی سال 2021 ءُ 2022 ءَ این ایف سی ایوارڈ ءِ ردا رستگیں زراں 11 ارب کم رستہ۔ بنشون ءِ ردا اگاں این ایف سی ایوارڈ ءِ زر ہمے وڑا کم رسان بہ باں، گڑا بلوچستان ءِ حکومت وتی کارداراں پگار ہم دات نہ کن۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ سروزیر قدوس بیزنجو ءَ چہ وفاقی حکومت ءَ این ایف سی ایوارڈ لوٹتہ۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ ایمن ءُ تاہیر باتنت۔